كابا قلقلت التلفزيون يرعزو سلامتنا تقبلوا فنونا من كتار تركوا بزغوركم تعزبتنا كم تمسيو ساعات شعات آخر اللوم يسنبت 24 مسكرم سدالو زينا ومسنا روح يزالكم قريبا لهم نما كتاركم بخبر زعدهم سخاتكم تسنعن ميكائيل حرقو فلما قم بكنا توتاتو فيلم منيستر عثمان صالح ملغتي يرتع مبل 7 من تشروع وعلى حفشة وبيتو حبرات هاجرات أغلبهم حرصوت نوزو بحال حلا بكبابيوم نزر كبادي قطات بقبو كربلن موياويان أزخاخرون أب كتما كرن بقعة كات سبورتاوان نمخصقاس زعاد لمسلطانا توايبو أب زيناتات وصاي عالم أب أففيت مقام محدش عالم وسرعة كم تركب منيستر قديات وصاي روسيا حبيو أب سوماليا بستغير الشبرة ومتقعت بوحر عصرت وشو من تسواتكم تغض بتقاليتو فغم كبل سنحة دوبا ومتفنان إسرائيل ليبانوسن ناب وق كعرق تسجيل زرزو زينا منيستر عثمان صالح تمال 23 مسكرة ملغتي إيرترا مبل 7 سرع وعلى حفشة وبايتو حورات هاجرات أغربهم ملكع تصطاب زتدالو تصماتو عستو غانا مسكال غرز غير كأوروباي منيستر قدات وصاي أتو عثمان صالح ملغتي إيرترا مبل 7 سرع وعلى حفشة وبايتو حورات هاجرات أغربهم منيستر عثمان مدرو كاب 78 عامتات عدم ودب حبرات هاجرات أستا 45 عامتات أموائل زحل كينات أستا 3 عامتات دما أب كنتو هكاناتات نأنكو قصراو على موسرعات كمستفئ بمتقاس أب هلخ زحل كينات استخسر عدلات كمون دحرم بتتان حبرات سوفيت نمبر أمريكا تمرحص أبيب لفنتي نقولو زي مئزازو دريتو ጸጋታት ዓለም ገቢቱን መብሓት ዝተኸተሎ ፖሊሳትን ተግባራቱን ዘስዓቦ ዕንወትን ክሳራን ኣዝዩ ከቢድ ከም ዝኾነ ገሊጾም ኣውራ ኣብ ዝሓለፈ 30 ዓመታት እንኮ ቐጽራዊ ዕብለላ ንምንጋስ ኣብ ዝተሃቀንሉ መዋእል ምስቲ ሕጂ ንዝፈሸለ ኪዳናትን ንዝበርዓነ ሕርያታት ዕብለላን እስትንፋስ ንምስኳዕ ብኣሜሪካን መላፍንታን ዝሳወር ዘሎ ቅልውላዋት ተደሚሩ ንዓለምና ናብ ዝኸፍአ መቕዘፍቲ ይመርሓከም ዘሎ ዝጠቐሰ ሚኒስተር ዑስማን ኣብ ናይ ኣፍሪቃ ምውሳን ዝቕልቀሉ ዘለዉ ተቃውሞታት መቐጸልታ ቃልስታት አንጻር መግዛእትን መርኣያ ቃልስታት አንጻር ዘመናዊ ባርነትን ዕብለላን ከም ዝኾነ ኣነጺሩ ኣብዘን ዝሓለፋ 13 ዓመታት ናይ ዕብለላ ክፍጠር ዝተደልየ እንክቕጽራዊ ዓለማዊ ስርዓት መኸተ ህዝብታት ዓለም እናሓየለ ስለ ዝመጸ ከም ዘይተዓወተ ጠቒሱ ድማ ኣብ ዝተፈላለየ ክፍለታት ዓለምና ዝጓሃር ዘሎ ተቃውሞ ህዝብታት መግለጺ ቀረና መንገዲ ናይ ሓድሽ ዓለማዊ ስርዓት ከም ዝኾነ ብምብራህ እቲ መኸተ ቀሊልን ሓጺርን እኳ እንተዘይኮነ ሓይሊ እናደለበን ዝያዳ እናተወደበን ከም ዝኸይድ ግን ኣየጠራጥርን ኢሉ ሚኒስተር ዑስማን ሳልሕ መወዳእታ ክኽሰት ምስ ዝድለ ዓለማዊ ስርዓት ኣብ ቅርጻዊ ምትዕርያት ዝተፈላለዩ ዓለማውን ዘባውን ውዳበታት እንተላይ ሕቡራት ሃገራትን ባይቶ ጸጥቶን ስማዊ ጽግናታት ጌርካ ንህዝብታትን ሃገራትን ምጥባር ክሕሰብ ከም ዘይብሉ ብምዝኽኻር ምስቲ ህዝብታት ዓለም ሃንቀው ዝብልዎ ናይ ፍትሕን ግዛእቲ ሕግን ምኽባር ናጽነትን ልኡላውነትን ከምኡውን ናይ ምትሕባርን ራህዋን መዋእል ዝመጣጠን ቅርጻዊ ጽገናን ምህዳስን ክግበር ጸዊዑ ናብ ካል ዜና ንሰግሩ ሓረስቶት ንዞባ ሓልሓላ ብከባቢኦም ዝርከባ ዲጋታት ዓቂሮኖን ዘለዋ ማይ ብግቡእ ኣብ ልምዓት ክጥቀሙሉን ክረብሕሉን ቤት ጽሕፈት ሚኒስትሪ ሕርሻ ኑዞባ ኣዘኻኺሩ ኣብቲ ኑዞባ ብምስርሕ ዝርከባ ክልተ ወሲኽካ ካብ 8,000 ክሳብ 170,000 ሜትር ኪዩብ ማይ ናይ ምዕቋር ዓቕሚ ዘለወን 10 ዓበይቲ ንኣሽቱ ዲጋታት ከም ዘለዋ ዝሓበረ ኣባልቲ ቤት ጽሕፈት ኢንጂነር ኤርምያስ ኣስጎዶም እታ ብማእከል ሓውሲ ከተማ ሓልሓል ትርከብ ዲጋ ብምህብታም ትሕተ ባይታዊ ማይን ምስሳን ፍርያት ዓሳን ዝተረፋ ድማ ብምልማዕ ኣሕምልትን ፍረታትን ቀረብ ስተ ማይን ጥሪትን የገልግላ ምህላውን ገሊጾም
ኢንጂነር ኤርሚያስ አስዒቡ ኣብ ምምሕዳራት ከባቢ ቀርፀት ፈሸ ብኩን ዝርከባ 6 ዲጋታት ፍርቂ ብድበት መልየን ብምህላውን ኣገልግሎትን ከምቲ ተፅቢ ዝግበረሉ ንክኸውን ቆላሕታ ክወሃብን ተላቢዩ ሓረስቶት ብወገኖም ኣብ ከባቢኦም ዝርከባ ክዘንቱ ማይ ከከም ደረጃ ስፍሓትንን ዕንቀትንን እኹል ማይ ስለ ዘዋሃለላ ኣብ ልምዓት ጀራዲንን ምስሳን ጥሪትን ክደፍኡ ከም ዝሓገዞም ብምጥቃስ ሚኒስትሪ ሕርሻ ብሞተሮታትን ሙሩዝ ዘርእን ክደጋገፎም ሓቲቶም ኣብ ንዞባ ሓልሓል 80 ሄክታር ፍረታት 130 ሄክታር ድማ ኣሕምልቲ ዝለምዖ መሬት ከም ዘሎ ሰነዳት ቤት ጽሕፈት ሕርሻ ንዞባ ሓልሓል ይነጽር ብኣካልን ኣእምሮን ዝተኸስከሱ ብቑዓት ካቱ ስፖርታውያን ንምፍራይ ዝዓለመ ብምትሕባር ጨናፍር ትምህርቲ ስፖርትን ምምሕዳር ከተማ ዝተወደበ ስልጠና ግራስሩት ካብ 25 ሓምለ ክሳብ 20 መስከረም ኣብ ከተማ ከረን ተዋሂቡ ኣብቲ 6 ዓይነታት ስፖርት ማለት ኩዕሶ እግሪ፣ ኩዕሶ መርበብ፣ ኩዕሶ ሰኪዔት፣ ኣትሌቲክስ፣ ቅድም ብሽክለታ ከምኡውን ኣብ ውሽጢ ገዛ ዝፅወት ዘጠቓለል ስልጠና 152 ደቂ ኣንስትዮ ዝርከቦም 831 ህፃናትን 45 ሰልጠንትን ተሳቲፎም ሓላፊ ምክትታል ፌደሬሽናት ከተማ ከረን ኣቶ ረመዳን ኢብራሂም ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ መደብ ህፃናት መሰረታዊ ክእለታትን ሜላታትን ቀሲሞም በባዕዱ ተወዳደርቲ ንክኾኑ ከም ዝሕግዝ ሓቢሮም ኣብ መወዳእታ ኣበርክቶ ንዝገበሩ ወረቐት ምስክር ንሰልጠንቲ ድማ ናይ ጥራው ዝተደገፍ ተገይሩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብሽርክነት ሃገራዊ ፌደሬሽን ቴንስ ሰደቓን ኤርትራ ኣህዱ ባህልን ስፖርትን ከተማ ከረንን ፌደሬሽን ናይ ውሽጢ ገዛ ስፖርታዊ ፀወታታትን ካብ 14 መስከረም ናይ ክልተ ሰሙን ስልጠና ይወሃብ ኣሎ ተሳተፍቲ ኣብ ክልል ዕድመ 10 ክሳብ 17 ዓመት ዝርከቡ 9 ደቂ ኣንስትዮን 23 ደቂ ተባዕትዮን ኮይኖም ኣብ ቴንስ ሰደቓ ዝፀንሖም ርድኢትን ኣፍልጦን ክብ ብምባል ነቲ ስፖርት ኣብ ምምዕባል ኣበርክቶ ዝግበር ስልጠና ይቐስሙ ከም ዘለዉ ካብቲ ቦታ ዝበፅሐና ሓበሬታ ኣፍሊጦም ኣብ ሃገራዊ ምርመራታት ልዑል ነጥቢ ንዘምፅኡ ተምሃሮ ምሽላም ነቶም ተሸለምቲ ሓይሊ ንዝስዕቦም ድማ ቅዱስ ቅን ዝፈጥር ብምዃኑ በብከባቢኡ ዝርከባ ቤተ ትምህርቲ ክደፍኣሉ ይረኣየን ከም ኣካል ናይዚ ኣብ ከተማ ኣስመራ ዝርከባ ቤተ ትምህርቲ ካልኣይ ደረጃ ባርካን ኣስመራ ሓፈሻውን ብጠቕላላ ን159 ኣባላት 35 ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ትማሊ 23 መስከረም ሸሊመን ወከልቲ ኤሪና እልልታ ሃብተ ማርያምን ናዝሬት በይንን ንዘዳሎ ትሕዝቶ ያዕቆብ ገብረ ትንሳኤ ከንብቦ እዩ ኣብ ኣስመራ ዝርከባ ኣብያተ ትምህርቲ ካልኣይ ደረጃ ባርካን ኣስመራ ሓፈሻውን በብወገነን ኣብ ዘካይድኦ ስነ ስርዓት ኣብ ሃገራዊ መልቀቐ ፈተና ዓመተ 2022-2023 ልዑል ነጥቢ ንዘመዝገቡ ኣባላት 35 ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ብጠቕላላ 81 ደቂ ኣንስትዮ ዝርከብኦም 159 ተምሃሮ ሸሊመን በዚ መሰረት ቤት ትምህርቲ ካልኣይ ደረጃ ባርካ ካብ 3.6 ክሳብ 4 ሙሉእ ነጥቢ ዘምፅኡ 33 ደቂ ኣንስትዮ ዝርከብኦም 79 ተምሃሮ ኣብ ሸለመትሉ ርእሰ መምህር ናይታ ቤት ትምህርቲ ኣቶ ሰመረ ገብረ ልኡል ከምዚ ዓይነት ምትብባዕ ንተሸለምቲ ጥራይ ዘይኮነ ነቶም ስዕቦም ተምሃሮ እውን ቅዱስ ቅኒ ከም ዝፈጥር ብምጥቃስ ንተሸለምትን ወለዶምን ይውሃና ኢሉ ኣብ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ማእከል ሓላፊ ምክትታል ካልኣይ ደረጃ ኣብያተ ትምህርቲ ኣቶ ዮሃንስ ሰሎሙን ብወገኑ ተምሃሮ ኣመዝጊቦሞ ዘለዉ ብሉፅ ውፅኢት መሰጋገሪ ናይቲ ዝለዓለ ዕላማ ስለ ዝኾነ ንዝበለፀ ውፅኢት ፃዕሮም ክሓይሉ ተላብዮም ተሸለምቲ ኣብ ዝሃብዎ ርእቶ ተራ ቤት ትምህርትን መምህራንን ኣብ ዓወቶም ብቐሊል ከም ዘይጥመት ብምጥቃስ እቲ ብመልክዕ መዳልያን ወረቐት ምስክርን ዝተገብረሎም ምትብባዕ ተወሳኺ ሓይሊ ከም ዝፈጥረሎም ገሊፆም بتمساسالي بيت تمرت خالي درجة أسمر حفشاوي كاب 3 كساب مول 4 نتبي نزمزقبو 40 شومنتن دك آنسيو زركبهم 8 بوليس التمهارو أبشل لمتلو رسم مهر نايتا بيت تمرتي مهر قويت نقاش اتمع عدال شلمات مغتسأل تانايتي أبز حلف عامتات كودبت أنحة مواسالي مدبات مخانو بمحبار ولدي رايدوك نمسمار كي تحللو كتسعرون بغتسألي كتابعو من أزاخيروم وكيل تشلمت دما رخيبو موزلو عوت وتيت سعر مهرانن ولدنون كم زخنا بمحبار نزو تيت بمعقاب نبزل على درجة مبصح كم زتصعرو الراقيصا سينا مسواتي ኣብ ትሕቲ ሚኒስትሪ ማሕበራዊ ድሕነትን ተኣላይሱን ኩል ገዲም ተጋዳላይ ሽሞንዲ ስዩ መድሃኒት ማል 23 መስከረም መበል 67 ዓመት ዕድሜ ብሕማም ተሰዊዩ ኣብ 1975 ኣብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ዝተሰለፈ ተጋዳላይ ሽሞንዲ ኣብ እዋን ሓርነታዊ ቃልሲ ኣብ ተዋጋኢ ሰራዊት ክሳብ ብደረጃ ሓኪም ሓይልን መርሓ ሓይልን ድሕሪ ናጽነት ድማ ኣብ ትካል ረድኤትን ተሃድሶን ኤርትራ ኮሚሽን ረድኤትን ስደተኛታትን ኤርትራ
كمون منستر عيون محبراو دحنتن تمديبون هزبون هاجرون بتوفاين زغلغل حربنيا እዩ سوء تغادلاي شموندي سيوم بعد حدارن ابو حدا ولدني سنة سرعات قبرو دما تمال 23 مسكرم ساعة 4 دحر قطري اب مكان مقابر حربنياتات اسمرا تفصيمو منستر عيون محبراو دحنتن بمسواتي قديم تغادلاي شموندي سيوم زتسمع مرر حزن اغلصه نسدرا بيتو مقالستون مسارحتون صنعتي منا زخبركم تعزبت دحز حصار مسغاغري ناغراو زيناتات حزاكم لسوكم ين مكتالكم كقصول دغمه بخبر عدم زيناو مسنادو يرسيفي ناوصلك رات عزبتي سلامكتالكم ازي مسكن زيناو وصاي عالم اب اففيت موام حدش عالم سرعه كم تركب منستر قدات وصاي روسيا سيرجي لافروف ب 23 مسكرم اب مبسوعان شومونتن غوبي حافشاو بايتو حبرات هاجرات اب زسمعو مدره حبيروم منستر لافروف اب مونغوتوم معري زرغه عالماو صغاتاتن بالاو بزحنتن زدلي بزحاتن بقصري حيدت جنكا مس كم جبت زكير زرلو برتع قالسي ملكتات حرسي حدش عالماو سرعه مخانو رديوم هاجرات معراب قصانت ناتداخل زمصو زلو عبله لان مرغاص نحتو معري مسلا زبصح حزب عالم صمام اذني كهبو مصنحن منستر لافروف اب مدرو غليصوم بزي كازي لافروف هاجرات معراب زي تغبرو مبصعاتات زاتوا امبراطوري حسوتين كبل بمغلاص قند طنق عالماو قلولاو كوينن مهلاونا نصيروم اتن هاجرات بواغا كالوت وغنات ربحاتن كوحسا زدليا مخانن زخصص منستر لافروف مجد كيدان سيمين أتلانتيك نيتو أب مبرق أوروبا بحفشة أب دوبات روسيا دما بفلاي نزغبرو زلوا وتهدراو منقساس كب أبنت ببتقاس أرديون تمال 23 مسكرم أب ماكلاي شنق صوماليا بستغير شبرا ومتقعت بعرو عصرتو شومن تسوات كم تقاتلو مع كنازيناك عليهن بتي أب كتما بلد وين أب زركة مفتش نقطة استفتصم متقعتي روسيا زركبوم لعل 4 قصيلون بمهلاو قطر موتات كزاي كم زغل قمتات አለው زاغيد نايت متقعتي حلفنا زوسر اكل كوانت زيله تمساسال متقعتا ككايد زصنح الشباب قداماي طورطور كوين لوم منግስቱ ሶማሊያ ነቲ ሽብራው ጉጅለን ብድምሳስ ሰፊሕ ስርሒታት የካይድ ከም ዘሎ ጸብጻባት ይጠሱም فغم كبل صنح دباو متفنان اسرائيلن ليبانوسن ناب وغ كعرب تسجيوم إذا استقلت مال 23 مسكرم أبو مونغو حلوا دوبات كلتين هاجرات ملوات توصي كم تغير دحري مقلحيو بتكستت زورد سباو كسارا كوانتا زيلا ابت كبابي صنح وطري مليسو كم زغر رغنا ناي قرات تعذب تحبيرو مالو كلتين هاجرات بزا حدش وتهدرو معبالتارنا حد عدن يوقاق سامهلاون تغليصو اسرائيل ابز حلف ورحت ميازيان حملن اب ليبانوس بنفرت متقعتات تدحر مكيادا حلوا دوباتن صنيعو كم زلو يغلص اب كلتشحن شدشن اب مونغو سراوت اسرائيلن منقساس حزب اللهن 34 معرتا زغصله وغ كم تخايده زذكري اب بينين اب زي حقاو مخزن نداد بستغشت حرغا نوتقي كبيت سباون واتون كساراتات وريدو بتت مال 23 مسكرم زغاطم حرغا بوحرو 35 سوات كموتو خلو روسيا زركبو مع 10 تات كم زغسلو سمزي بينين حبيرون بزي كازي بتي مس نيجيريا بزداو كبابي زغاطم نوتغن نسو زسعابو بارعن كبيد واتاو عنوت كم زسعابه كفلت تخايل لهم تنقنا يتحرغا زي وحس مخزن كون كم زغل زغلصو سمزت صتا بينين بزعبو مرمراي كاد كم زلو رديوم مس نيجيريا بزداو كبابيتاتو بينين مس زي حقاوي نغدي ندادي زتاساسر حرغاتا نوتغي كخصت ناي فلما كم زي كونه صبصابات يطوسوم نمصنعتاوي يغريتا نمصنعتي صحاوي سرعه قدمي 7 عامتا زتلاكت منكوركور ماكل مرمر طفر امريكا مال ناسا كمسو استرويد حساب زمصقروا معلتاتنا مدري كتملس مخانا تغليصوم اتا منكوركور اب مدربيتات يوتا حورات منغستات امريكا كتعلب مخانا ماكل مرمر طفر ناسا حبير زلوم اتا قديمو كابز ترخب زعابي مخانو زغله زلو كمسو استرويد اب موصات مصنعتي صحاو سرعه حغاز مخانو تماكل اميتوم اتا منكوركور نتي قمصون مكاب اب كريتشن عصوتو شديشن اب طفر كم تلاكت صبصابات يردو اب زوان زي ناب طفر بحفشان اب صحاو سرعه دما بفلاي زغبر مصنعتاو تلوخات
ናዛይደይ ምጽከም ዘሎ ጸብጻባት የረዱ ዝኸበርኩም ተዓዘብቲ ዜናታት ንምዛም ኣርሳ ዜና ክደግመልኩም ሚስተር ዑስማን ሳልሕ መልእኽቲ ኤርትራ መበል 78 ስሩዕ ዋዕላ ሓፈሻዊ ባይቶ ሕብራት ሃገራት ኣቕሪቡ ሓረስቶት ንዞባ ሓልሓላ ብከባቢኦም ንዝርከባ ዲጋታት ብግቡእ ክረብሑልን ሞያውያን ኣዘኻኺሮም ኣብ ከተማ ከረን ብቑዓት ተካቲ ስፖርታውያን ንምኹስኳስ ዝዓለመ ስልጠና ተዋሂቡ ኣብ ዜናታት ወጻኢ ዓለም ኣብ ኣፈፌት መቋም ሓድሽ ዓለማዊ ስርዓት ከም እትርከብ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ሩስያ ሓቢሩ ኣብ ሶማልያ ብዝተኻየደ ሽበራዊ መጥቃዕቲ ብውሕዱ 18 ሰባት ከም ተቐትሉ ተገሊጹ ፈኸም ክብል ጸንሐ ደባዊ ምትፍናን እስራኤልን ሊባኖስን ናብ ውግእ ክዓርግ ተሰጊሙ ዝኸበርኩም ተዓዘብቲ ንሎም ሸስተዳሎ ዜና መሰናዶ ኣብዚ ፍጸም ስለምክታልኩም ኣዝየ መስግን ውድድር ታሪኻዊ ፍልጠት ቡያ ስዒባ ተቐርብ መደጋት ወገን